سنڌ نيوز ۾ ڀليڪار، تحريڪ لبيڪ پاڪستان پاران يونين ڪائونسلر رشيد وڳڻ جو ڳوٺ رئيس احدي خان مغيري بلدياتي اليڪشن جي حوالي سان ڪارنر ميٽنگ رکي وئي جنهن ۾ ڊويزن جي سرپرست اعليٰ استاد حافظ نالي مٺو قاسمي ۽ ضلعي لاڙڪاڻي جو امير حافظ محمد سميع قاسمي، ضلعي لاڙڪاڻي جو ناظم اعليٰ قاري غلام رباني قاسمي، ضلعي لاڙڪاڻي جي اليڪشن سيل حافظ رئيس منير احمد قاسمي صاحب جن يونين ڪائونسل رشيد وڳڻ جي وارڊ نمبر 2 جي سڀني باشعور ڀائرن کي وارڊ نمبر 2 جي اميدوار نوجوان ليڊر محمد راشد مغيري کي پنهنجو قيمتي وونٽ ڏيڻ جي درخواست ڪئي. تحريڪ لبيڪ پاڪستان جي سڀني معززين وڌيڪ مخاطب ڪندي چيو ته انشاء الله هن نوجوان ليڊر محمد راشد مغيري جي ڪاميابي اوهان سڀني ڀائرن جي ڪاميابي هوندي.